بسم الله الرحمن الرحیم. ما در درس گذشته ما فالو پر کار کرده بودیم، مثالم کار کرده بودیم، ما دیسندینگ اسندینگ کار کرده بودیم، خود قیمت ها رو ما پرینت میتونستیم، ما در یک وریبل در رن تایم از او قیمت گرفتیم از یوزر و ذخیره میکردیم در یوزر نیم. خوب در یوزر نیم یک ساده وریبل است، یعنی اتمیک ولیو ذخیره میکنه، یک قیمت ذخیره میکنه در یک وقت. درست است؟ فور لوپ، هدف لوپ ها چی بودن؟ تکرار. وقتی که ما یک کار تکراری انجام میدادیم در یک سافت‌ویر یک اپلیکیشن، از لوپ استفاده میکنیم. لوپ ایتریشن استیتمنت یا کنترل استیتمنت دو هم برش میگه، ریپیتیشن استیتمنت یا صرف برش میگه لوپ. ما 4 لوپ داریم نه، فار، وایل، دو وایل، فار ایچ یا فار این. ما در جاوا فار ایچ داریم که به خاطر اری از او استفاده میشه. فار لوپ کدام وقت استفاده میشه؟ وقتی که نمبر اف ایتریشن فیکس باشه، تعداد تکرار باید معلوم باشه. تکرار به خاطر چی؟ به طور مثال در دیتابیس ما یک تیبل داریم به نام استودنتس. استودنت که هستن ریکارد دارن، عنوان هم دارن. آلی عنوان که هستن آی دی، نیم، فیکلتی، دیپارتمنت، ادرس، این که هستن محدود هستن. به خاطر اکسس کردن یا دسترسی به اون عنوان در یک تیبل شما از فار لوپ استفاده میکنید. به خاطر ریکاردها چی استفاده میکنید؟ از وایل لوپ استفاده میشه. دوال وقتی که شما خواسته باشین بدون شرط یک دفعه یک کار اجرا شوه از دوال استفاده میکنید. و فار ایچ لوپ که به خاطر تمام الیمنت های قیمت هایی که در اری ذخیره هستند به خاطر از او استفاده میشه. این فهمیده شد فار لوپ. حالا بین امی کار که هست اینمی که یوزر ما یک نام ذخیره میکنیم یا بین یک دیگه مثال کار میکنیم. دا وایل به چی مانا؟ تا با وقتی که ترسو چی؟ دا وایل و دا فار بسیار فرق داره خواه. وایلوب تا زمان تکرار میشه کار تکرار میکنه تا که با آخری ریکارد نرسیده باشه یا او را برای ما نشان داده نشان نداده تا با اونمو وقت ای تکرار شده میره. وایل که استرکچر جدا داره. در وایلوب ما 3 بخش داشتیم، در اینجا 3 بخش داریم. خب سنتکس فرق میکنه. در وایلوب شما که انیشیالایزیشن میکنین پیش از اینکه در وایل شروع کنین پیش از او شما چی میکنین؟ انیشیالایزیشن میکنین. این یک وریبل میگیرین شما انت جی مساوی با 1. شرط کندیشنل اکسپرشن در کجا میمانین؟ اینم اینجا. وایل جی تا با کجا میره؟ تا با کوچک یا مساوی باشه تا با 10. اگر اینمی شرط درست بود چی میکنه؟ اینمی بادی را اجرا میکنه برای then system.out.println. نیم پیام برای ما نشان بده که ویلکم. ما در این مثال چی کار میکنیم که سنتکس وایل لوپ هم میفهمیم. درست است؟ خب اینمی کار که اجرا کرد باز چی میشه؟ j++ انکریمنت نشود از 1 تا به 10. باید بعد استیتمنت شما چی کنین؟ j++ یا ++ j به این شکل. ببین در پروسس فرق نمیاره خواه. در پروسس طوری که در فار لوپ بود همون پروسس است، لیکن وایل لوپ زمان استفاده میشه که ما حالت تکرار نمیدانیم که چند دفعه تکرار میشه. درست است؟ ببین اول انیشیالایزیشن در فار لوپ داخلی هدر فار میشد، اینجا در بالا است. انیشیالایزیشن شد قیمت j 1 است، j کوچک از 10 است. بله اینمی کار اجرا میکنه. j++ j پیشتر 1 بود آلی 2 شد. 2 که شد باز می شرط چک باز شرط چک میشه. j قیمت j چند است؟ 2. پیشتر 1 بود 1 اضافه شد. یک دفعه را اجرا کرد قیمت j 2 شد. 2 کوچک از 10 است. باز بار دومی را اجرا میکنه. پس می j++ 3 میشه. 3 کوچک از 10 است. اینمی کار را بار سوم اجرا میکنه. باز j++ 4 5 6 7 8 9 10. باز این میره در کجا میره؟ باز چی میشه؟ خواه بینی رو تشریح کنیم. قیمت j چند است؟ 1. j کوچک از 10 است. این کار اجرا کن. با شرط چک میکنیم j از 10 کوچک است. قیمت j 1 است تا آخر و تا با قیامت میگنه که j قیمت j که 1 است از 10 کوچک است. هم دسی براوانی لایتا نایتا وزین که اینجا ما کدام خاص هدف نداریم. اگر در ای در چی بره؟ در لایتا نایی بره. ډیر فرق دی. کله چې زیل در دروازې نشم کړلای خو ډیټابیس کنیکټیویټي ته لاړې
تو وای چې ایسته که فار لوپ دا څه کوي وای لوپ راوړم او کنه دا دې مطلب دا نه چې دا پیغام موږ لای تنهایی ته ویسو نه آینده کې چې ریکارډونه را اخلو هلته بیا موږ ویلی شو تر څو چې اخري ریکارډ شته راخیستی نه ده دا به تکراریږي یعنی حد ځکه وایي حد معلوم نه دی حد ولې معلوم نه ده دا ریکارډونه خو معلوم نه دي څومره به وي د شاګردانو معلوم دي نه دي معلوم ما چند ریکارډر ذخیره میکنیم برای ما معلوم نیست چند ریکارډر میگیریم ما میگم که آخری ریکارد بگی خلاص هر چند که شد وایلو میگه درست است تا با وقتی که آخری ریکارد نگرفتم برایتان یا ذخیره نکردیم یا برایتان نشان ندادیم تکرار میشه فار چی میگه عنوان 4-5 تا هستن 4-5 دفعه تکرار میشون خلاص دیگه نیاز به این است که تکرار شه دیتابیس مثال ذکر در کوم چې واضح شي درته ببین بسیار خوب مثال است یک تیبل تعداد عناوین محدود است لیکن ریکاردر رو شما محدود کردن نمیتونید یعنی گفتن نمیتونید که محدود هستن چند تا هستن امروز 1000 راجستر شده سبا روز 1.5-2000 میشه باز شما سر میان لوبت تکرار میکنین تغییر میتین در کد نخیر سافتور روزانه تغییر نمیشه صحیح است خوب در سافتور انجینیرینگ امیره میخوان که چطور ما مینتیننس کنیم ما چطور چینج بیاریم لیکنی به این معنی است که شما یک پروگرام اشتباه را نشته کنید صحیح است بخاطر گرفتن ریکاردها که معلوم نیست تعداد ازوا که چند تا میشن امروز 10 فردا روز 20 میشه 100 میشه 2000 میشه از وایل لوپ استفاده کنه پوښتنه ما په مثال باندې ډېر لپاره موږ دا استعمال او دا زی ګوره دا نشي رواني ده ګوره دا روان دلته وګوره دا زی کې تاسو ته معلومیږي دا روان نیم دسی صحیح شد خوب است که شما حد زور معلوم کنین جی پلس پلس چند دفعه میره تا با وقتی که جی کوچک از 10 است یا مساوی است اگر 11 شد باز ای اجرا نمیشه باز ببینید 11 دفعه آمده سلام دیتابیس که خموش قیمت هم مشخص نه کنه نمشخص کو بیا موږ څه کوو ښه فرنٹ اند نه ټیکس باکس نه قیمت اخلو دغه لوپ یې راخلي ویریبل دی ورکو دای لیږي بس ډیټابیس کنیکټیویټي سره هلته یې لیږي ټیکس باکس ته مو قیمت را اخلو ټیکس باکس یې معلوم نه ده چې نن ورځې به څومره خلک قیمتونه ولیکي څومره یوزرنیمه به ولیکي کېدای شي یو بیخي ونه لیکي کېدای شي دوه ولیکي وایل تر څو چې وایل تا به وقت تا به زمانی که نوشته میشه ذخیره میشه دلته نکی مونږ صرف سټرکچر زده کوي ان شاء الله زه درته واضح کوم خو فلحال که زه درته هم کوم تاسو کېدای شي بیخي پوه نشئ صحیح شو یعنی سنتکس یاد بگیرین او آسان است بسیار آسان است خب مشکل در اونجا پیدا میشه وقتی که ما کنکتیویتی میکنین شما سوال کنین که وایل لوپ چی است این همی باز مشکل پیدا میشه در وقت باز ما مجبور میشیم که پس از سر برایتان تشریح کنیم وایل لوپ حال که شما خواندین در بیسیکس اساسات این همی لوپ و استرکچر بیسیک استرکچر فرق بین لوپ ها شما با آسانی میتونین باز خودتان بتانین که میتونین که شما با دیتابیس کنکتیویتی هم لوپ انتخاب کنین استفاده کنین درست است کلیر این همی وایل لوپ است معمولی که شما میتونید اینجا هر کار اجرا کنین هیچ مشکلی نیست که شرط غلط شو دا یو ځل هم نه اگزیکیوټ کیږي یو ځل هم نه شرط صحیح کېدل دا په خپل یو شرط به چی باشه درست باشه یعنی چیز اجرا نمیکنه برایتان یک کدام ایرر نیست شما پروگرام درست نشته نکردید لاجیکتان صحیح نیست شما درست نشته کنید رن فایل فهمیده شد حالا شد درست است برای ما نشان میده کلیر خب باز ما کدام لوپ داریم دو وایل لوپ داریم دو وایل خب در اینجا یک چیز باید شما فهمیده باشین این همینجا شما میبینین این جی در کجا است داخل وایل است یا بیرون از وایل است بیرون باندې د وایل لوپ او کله داخل کې ویات سمانه لري داخل کې هم کېدای شي کنه
لکه فار لوپ کې چې ویریبل داخل کړو صحیح د وجه باز اینمی مای د ذهن ته یک چیز شاید بیا سکوپ آف ویریبل سکوپ آف ویریبل میشناسین سکوپ صحیح است سکوپ جای دسترسی حد دسترسی یعنی شما تا با کجا به اینمی ویریبل دسترسی دارین ما دو نوع سکوپ داشتیم نه یک چی بود گلوبل و دیگه هم لوکل بود گلوبل و لوکل به چی مانا اگر اینمی لوپ مربوط به اینمی بادی وایل نیست به این مانا این داخل لوپ و بیرون از لوپ استفاده میتونین شما اینا مشکل نیست اگر این داخل لوپ بیارین به این مانا این مربوط به اینمی بلاک شد بیرون از بادی استفاده کرده نمیتونین شما باید لوکل میشه خب حال خب مشکل پیدا میشه ما خب برای مثال گفتم صحیح است شاید یک دیگه ویریبل شما معرفی کنین به طور مثال string user name بین بیرون از اینمی بادی وایل شما ایرا قیمت بتن یوزر نیم مساوی با دبل کوتیشن عمران چی میگه برای تنخواه یک دفعه بخوانین ایرا چی میگه cannot find symbol variable username location class hospital میگیره ما نشناختم چرا اگر ما جی را بیاریم دینم اینجا جی را بیاریم پس سر قیمت برش میتم ایرر میتا نمیتا چرا این گلوبل است سکوپ از گلوبل است این بیرون از وایل لوپ است اگر یہ از بین ببرین همون چیز میشنه در اینجا ببینید شما به شکل میشه جی است جی در پایینم است این گلوبل است گلوبل به ایمانا اگر مربوط به کدام بادی نیست داخل یک بادی نیست بینمی بادی این گلوبل است برای وایل لوپ و یوزرنیم چی است این لوکل است ده زایده په داخل په دې باډي کې دا هغه شوی دا لوکل است وای چی است ای ګلوبل شو نو یاد وساتئ چې ویریبل ګلوبل وي نو داخل د باډي کې او د باندې خارج د باډي نه ته استفاده کولای شي او که چې ته ویریبل لوکل وي ته هغه باډي کې د استفاده کولای شي د باندې نشي کولای لکه یوزر نیم است نه ما یوزر نیم د اینمی جبرش قیمت می یوزر نیم مساوی با اینمی را نشته میکنم عمر آخرم سمی کالن درست اگر بیرون از این بادی اینمی قیمت ما برش میتم یوزر نیم مساوی با دبل کوتیشن اگر برش میتم طاهر اینمی برای ما چی میتا ایرر میتا این لوکل است شما به حیث گلوبل از استفاده کردین شما نمیتونید دا شاید زده که خواه دا سکوپ آف ویریبل باید تاسو باید 100% باشی کلیر؟ شاید نوم که باید مثلا سنایده بود چیه دا گلوبل اصلا الرحمن سرش کارگیان سینا دا یوزرنیم خواه دا ایرر چی دا دی پوجه نخ کاره که چی دا مخ که عمر ورکڑه اوز تاهر ورکڑه دا مشکل ندا مشکل دا قیمت نه چی 2000 قیمت ورکڑه صحیح؟ مشکل د دې دا چې دا تا چیرته ډیکلیئر کړي داخل د باډي وایل لوپ کې دا دې مربوط دی د بلاک مربوط شو باندې کته قیمت ورکړي د داخل کې به قیمت ورکړي د باندې قیمت نشو مثال خبر یو کس ته وایي چې دا لپټاپ په دې سند کې جوړ شوی همدلته به استفاده ترې کوي که باندې دی ور استفاده نشي کولای او کته سی وشي چې دا لپټاپ باندې جوړ شي او داخل کې استفاده ترې شي بیا کولای شي د باندې استفاده کولای شي کلیر درست است بین د وایل لوپ یک مثال کار کنیم درست اینجا ما برش میگم اینجا انت نم یک قیمت از دیگه از یک شروع میشه درست من در اینجا برش میگم وایل د وایل چی است اینمی وایل لوپ چی کار اجرا کنه ما برش میگم اینمی نم کی است یه تا کجا میره تا با وقتی که نم کوچک مساوی با 50 است درست ما میگم خود تمام قیمتای نم از 1 تا 50 د بین خود جمع شوه و د دیگه ویریبل ذخیره شوه څوک زوایم کچې د زرا شمه د غزي کې ورته وایم چې نم پلس پلس نم د یو نه شروع کی تر 500 پورې زی څه کار اجرا کی خپل قیمتونه د چاته ورکی یو بل ویریبل ته دی ورکی مثال ته وای یا 2 3 4 5 500 پورې زی
زه وایم چې د دې قیمتونه چې کوم دي دا چې کوم عدد وایي هغه ته ورکوه چې ځان سره جمع کوي یو جمع دوه جمع درې جمع څلور جمع پنځه داسې یک دیگر ویریبل باید اینجا گرفته شوانه یک دیگر ویریبل هم میگیریم تا که تمام قیمت های ویریبل نما از 1 تا 50 در بین خود جمع شود و ویریبل دوم ذخیره شود. ویریبل کدام است؟ این همی ویریبل است انتیجر سم مساوی با صفر. چرا خالی خوب نیست که شما ایرا چیز کنید معرفی کنید. سم مساوی با صفر. آلی بین این همی لوب چی کار اجرا کنه برای ما؟ این همی لوب برای پیامبرتان نشان بده؟ نه خیر. ما برش میگم خود این همی سم که است دایی ذخیره شوه. چی ذخیره شوه؟ نم ذخیره شوه. لیکن قیمت نم هر بار که به سم داده میشه او را همراه قیمت نو باید جمع کنم. نمودش ورطولی کن چه سم جمع نم سو که سم که مخی سودی صفر دکن نو صفر جمع نم که سودی یو کشنه ده 50 سنه نو صفر جمع یو سو شول برتا یو چا تا ورکا سم تا ورکا بیا n پلس پلس n دو شول دو بیا کم دی ده 50 سنه بلکل سم که مخی یو جمع دو دری برتا دیتا ورکا امو تو هر عدد جمع میشه و امرای قیمت قبلی ده سم ذخیره میشه قیمت نو که از نم گرفته میشه ده نم هر قیمت مخکرین قیمت سر جمع کی و سم کی ذخیره کی یا او تو میره 1 تا 50 عدد جمع میشن ده بین خود آل پرینت دلتان ده اینجا میکنین داخل بادی لوب کده میتانین شما پرینت کده میتانین و یا هم ایتو گفته میتانین خب چرا پرینت میکنم سم پرینت چی میشه آله قیمت نم چند است یک قیمت سم چند است صفر نم که یک است کوچک است 50 است بله سم صفر جمع یک ده سم ذخیره میشه نم یک اضافه میشه 2 میشه پیشتر ده سم چند بود صفر جمع یک بود نه یک پرینت میشه پس میره نم 2 شد 2 باز کوچک است 50 است باز میره 1 جمع 2 چند شد 3 شد نه 3 ذخیره میشه ده سم پیش از اینکه 3 پرینت شوه نم پلس پلس میشه 3 پرینت میشه صحیح است به شکل هر ځل چې سم نوې قیمت اخلي د نم نه جمع کوي خو ښکاره کوي هم ته ته چې یو اخلي ورته 2 یو جمع 2 یو 3 شول بیا 3 ورکوي شپږ شول بیا 4 ورکوي لس شول بیا 5 ورکوي 15 شول ما باید میگم یک دفعه باید پرینت شوه بیرونی تکرار میشه نه هر بار چرا پرینت میشه چرا که تکرار میشه داخلی لوپ هستن ما د لوپ نه باندې راوستل چې سم نه یو ځل ټول چې جمع کیږي ښکاره کوي دی نه آخر کې د یو ځل ټوټل ښکاره کوي هر ځل جمع کیږي نه د ښکاره کوي چی میشه سم بیرون از بادی وایل ما پرینت کنیم چرا گلوبل است میتونیم پرینت کنیم ما د بالا د بیرون از بادی وایل لوپ ایرا معرفی کردیم اینجا بالای د داخل وایل لوپ از او استفاده کردیم اون را انیشیلایز کردیم و باز بیرون از بادی وایل لوپ او را پرینت کردیم خلاص بین کمپایل رن فایل میبینیم که چی میگه 275 اگر داخل بادی وایل لوپ بیاری نمیره اگر شما اینه میره بگیرین و داخل لوپ نمیجا بیارین باز چی میشه تکرار میشه نه هر بار که براتون قیمت جمع میکنه براتون میگه اینه میکنه شد اینه نه گلوبل لا اوسم گلوبل لا نه اوسم گلوبل ده اوسم باندې ده صرف استفاده چې پرینټ چته شو باډي داخل کې لیکن د مطلب دا چې باډي داخل کې پرینټ معرفي کول مهم دي چې دا گلوبل لکه لوکل نو د څنګه پوه شو چې دا معرفي ګوره دا گلوبل ځکه د باډي نه باندې ده معرفي شوی استفاده کېدل خو مهم نه دي چې گلوبل داخل کې استفاده کیږي باندې استفاده کیږي او کچیرته دا معرفي شو په دغه ځای کې اوس دا د باډي کې خو پرینټ کولای شي خو د باډي نه باندې نشي پرینټ کولای کوم کاری دا نتیجه ها output استاد اینه میره آماده ده اینجا آماده برای ما نشان داده یک دفعه اینه میز استاد 990 تا پوزیشن 1035 خب رایزو خو عدد بعدی جمع میشه نه تا به کجا میره اخیر عدد چی جور میشد 275
صحیح است. اگر بیرون از بادی پرینت کنیم همون مجموعه تمام اعداد میشه، اینمی تمام در بالا که جمع کنی نمی عدد به دست میاد. اینمی را یک دفعه نشان میداد بیشتر. من فهمیدم مثلا اینجا گفتن 903 یک دفعه که زدن 946. خب ببینین وقتی که ما مثال براتون میتونم ببینید اینجا فکر کنین آخری عدد چی بود؟ 903 بود. صحیح است. شاید یک عدد بعدی که از 50 کوچکتر باشه و عمره 903 جمع شده باشه و 46 جور شده باشه. با طور مثال یک عدد بود 900 شد دستم ذخیره شد. عدد بعدی دنم چی بود؟ به طور مثال 40 بود. 40 بود درست؟ عمره 900 که 40 جمع شود چند میشه؟ 940. بخاطر از او یک دم اضافه شده. یعنی به این معنی از 900 تا 940 یک دم چطور بالا رفت؟ عدد بعدی نم که بود او 40 بود. کجا؟ مطلب دا دی چې د یو څخه د 500 پر ودې متواتر نه دی. مثلا چې موږ په یو دوه درې متواتر نمیه، جمع میشه. ببینین ما بهتون میگم یک، درست؟ ما بهتون میگم یک را بگیر. گرفتی از ما؟ و عدد بعدی چی است؟ دو. دو را بگیر خود جمع کو امر خودت. یک جمع دو میکنی نمیکنی؟ سه. دو را نشان نمیده متواتر. چل از کجا شده؟ این 40 از نم از کجا شروع میشه؟ از یک تا به کجا میره؟ 50. نم یک دفعه یک بود باز دو میشه 3 4 5 6 7 8 تا به 40 تا 50 میره. تمام اعداد نم که از یک تا 50 میرن در بین خود جمع میشن. پوشوی؟ خب ما بالای بود تشریح دادیم براتون. متواتر عدد نمیته، عدد نو میته امرای عدد قبلی جمع میشه دستم سم براتون هم وقت پرینت میکنه. خب از کی یک دفعه برای ما پرینت شیل سم است کو سال لګای متواتر کی بیا خو استا عمل پورې ده کنه چې کوم عملیات اجرا کړي. مثال زیو ده کنه کته سمیسته کې الورد ان سم کر سره څه کو سال جواز انټ نم پاتې سره دا خو نه متواتر دي دی ورته اندا چیز تکم او اوس کته دل تراش او دا پرینټ کې سیستم کې به پرینټ کو صحیح سم خلاړ مینز ده کنه صحیح شو زبراشم د څه باندې بالکل اوس صرف پرینټ کوي یا او دوا درې ذخیره کیږي نه بل چي صحیح بس وای یا او دوا درې بس همون تو میگه یک دو سه تا و 50 متواتر اعداد میں جمع نمیشن بین خود. درست است؟ کلیر؟ درست؟ اول چی میکنیم؟ چطور ایرا از 50 تا با یک بیاریم؟ سو کو وارث؟ صرف ڈیکریمنٹ سر نہ ہوا ہے پورا پروسہ ہوا ہے کم سے شروع کم سے تلاش دا بغټ ونیسو نو دې مطلب دا شو چې نم کې یو د غزيات دي د 500 آفرین. اینه میره کجا میبریم؟ یعنی اینجا و یک کجا میبریم؟ در این اینجا. خب اینه میگه خود ما یک نشته میکنه. حالا چی شوا باید یو کم شي کنه 50 نه دیو کمیږي ته سراج تر 100 پورې تر یو پورې 50 ډیکریمنٹ شد. امو اسندینگ و دیسندینگ که ما خوانده بودیم صحیح است. نمیشه اگر ما ببینیم تمام اعداد برای ما پرینت کرده. درست؟ خب بیاین نمیشه دیگه سوالم است اسمشتان میکنم ما چطور میتونیم که اعداد تا که برای ما پرینت کنه. از یک تا 50 تمام اعداد تا که برای ما پرینت کنه. طول تاک اعداد دی ما تا پرینت کی نمدل تا ما تا ہوا ہے. اول عدد شی پرینٹ کئی یو بل سو پرینٹ کئی دو را پرینت میکنه نه یک دفعه یک پرینت میشه باز دو باز سه باز چهار. ما میگم یک پرینت شه باز سه پرینت شه
नहीं। دو تزو آد او جفت لنبر سه سټاپ ډاټا پرنټ کی سپورټ پام دې کیم کی لک فکر وکړئ. نه مجبور آفرین. ببینین نم چند است؟ یک کوچک از 50 است. بله درست است. چی میشه در اینجا؟ یعنی میره اجرا میکنه بتان. یعنی نم یک بود یک پرینت شد، بازو امرای نم یک دیگه جمع میشه که باز دو میشه. ما میگیم یک جمع نشه. چند جمع شوه؟ جمع دو شوه. خلاص نم پیشتر یک بود، یک جمع دو سه ذخیره میشه، پس در نم ذخیره شد. آله قیمت نم چند است؟ سه نیست، دو نیست بلکه سه است. سه کوچک از 50 سه را پرنت میکنه. با سه جمع دو 5 مساوی با نم. آله قیمت نم 5 است، 5 کوچک است از 50 تان پرنت میکنه. 5 بالکل. آفرین. یو نه شروع کیږي. راځي چې ویو از 1 تا 49. درست؟ عدد جفت چطور پرنت کنیم؟ خود یک کس ای خود تاک است. از 2 باید شروع شود. خلاص؟ آلی 2 جمع 2 4 جمع 2 6 جمع 2 8 اما 2 پرنت میشه. صحیح شد؟ کلیر؟ یا سره جمع ویني سوبیان کیږي یا سره جمع کنه به درې کیږي کنه. اول شروع د دوه نه ده. نو څه یو نه شروع وکړي او چې یو نه شروع کوو بیا څو کیږي؟ بیا تاسو یې پرېږئ چې څو سره جمع کوو یو سره یا سره د نام کې یا سره جمع کوو استاد یو جمع شوی جمع همدا معنا. نو یو سره چې یو جمع شو دوه شول، دوه خو پرنټ کوي بیا. دو سره چې یو جمع درې بیا صحیح ده، خو درې سره چې یو جمع شي بیا څلور کیږي. یو نه صحیح ده، یو نه کوي. یو خو هغه متواتر عدد راځي بیا. صحیح شد؟ شما یک کار کنید، از 1.5 تا و 500 اعداد جفت جمع کنیم. خب ایتو بیاید یه تا 200 پوری اوکی. صحیح؟ از 1 تا و 200 اعداد جفت باید چی شود؟ پرنت شود. خب یک اصل نیست او جدا کرد بس. صحیح است؟ لیکن چند اضافه شود؟ چند باید اضافه شود؟ 4 باید اضافه شود. 2 نشود. نه نشید. 2 سالو شپگ نه 2 شپگ لس سوال لس سالور yes. Find all the even numbers from 1 to 200 by the increment of 4. By the increment of 2, not 2. By the increment of 4. It could be 6, 8, 10, but I want 4. Clear? I think it's enough for today.